22 اکتوبر ءَ ماں مہناز بلیدہ ءَ حاجی برکت بلیدہی ءِ رہائش گاہ ءَ علماء کرامانی یک نشستے بوتگ۔ اے نشست ءِ تہا بلیدہ ءِ مختلفیں ہند ءُ دمگ ءِ علماء کراماں بہر زرتگ ءُ وتی ہیال درشان کتگ اَنت۔ اے نشست ءِ مول ءُ مراد بلیدہ زامران ءِ جیڑہانی سرا گپ ءُ تران ءُ آہانی حل کنگ ءِ شور ءُ سلاہ بوتگ۔ بلیدہ ءِ علماء کراماں حاجی برکت بلیدہی ءِ منت گپتگ ءُ گوشتگ کہ حاجی برکت بلیدہی ءِ لک منت واریں کہ مارا بلیدہ ءِ علماء کراماناں یکجاہ کتگی ءُ بلیدہ ءِ زامران ءِ جیڑہانی سرا ما گپ ءُ تران کنگا ایں۔ گڈسرا حاجی برکت بلیدہی ءَ علماء کراماناں چیزے سر ءُ سوج کتگ ءُ گوشتگ کہ شما بایدیں اے جیڑہانی سرا عمل بکنے ءُ اشانی حل کنگ ءِ جہد ءَ بکنے تانکہ بلیدہ زامران ءِ توکا اے وڑیں مسئلہ آؤکیں وہد ءَ پیدا مہ بیت۔ باید ہمیش ایں کہ شما علماء کرام، ما چہ شما ہمے ریکویسٹ ءَ کنیں، ہمے توقع ءَ داریں کہ زندگی ءِ تمامیں پہلوانی بارہ ءَ مخلوق ءَ را آگاہی بدیے۔ انچو کہ انو یک مہمے چلگا بوتا، علماء کرامانی یک شریں رولے آئی توکا بوتا، درو شما ہمراہ بوتگے، بلے واجہ مولوی قمرالدین صاحب بوتا۔ مرچی اگاں مسجد ءِ توکا مخلوق ءَ را آئی آگاہی داتا اور مردم ادا ہمراہ بوتگاں، باقی شما ایدگہ واجہاں، ایدگہ مسجدانی ممبرانی سرا ہمے بیان کتگاں، مردمان سرپدی داتا۔ تو اگاں ما ہمے سرپد بیں کہ اے علاقہ ءِ توکا انکسیں مہمے چلتا، آئی توکا شمئے بلائیں کنٹریبیوشنے بوتا۔ شمئے یک بلائیں حصہ ہی بوتا۔ اور اگاں آ یک جاگہ شتو سر بوتا، من گوشیں آئی توکا مستریں کریڈٹ شمئے بوتا۔ پرچہ شما مخلوق ءِ یک بلائیں ہزار ہزار مردم مجمعی شمارا تیاریں رستا۔ آ اوں سلامتیں مردمانی، آ مردم کہ مسجد ءَ کاہاں، آ سلامتیں مردماں۔ آ ہما مردماں کہ زاناں کہ نماز مارا کنگی ایں، وتی زندگی طریقہ سرپد باں، وانندہ ہاں، تعلیم یافتہ ہاں۔ تو ہزار ہزار مردم ممبر شمئے کرا آلریڈی ہستیں۔ شما ہر برائی ءَ را اگر بیان بکنے، مخلوق ءَ را سرپدی بدیے، تو برائی ہوں کمتر باں، سماج ءِ توکا گہتری کے، مخلوق ءَ دومی یکی دگرے مدد کنوک ما ببیں، ہمدردی ءِ بارہ ہم مخلوق ءَ را سرپدی بدیے کہ یکی دگرا ہمدرد ببے، یکی دگرے دردا بزانے، یکی دگرے تکلیف ءَ بزانے۔ تو ہمے وڑیں چیز کنان ببیں تاکہ آہستہ آہستہ مئے شمئے سوسائٹی آنی توکا، علاقہ آنی توکا، معاشرہ توکا برائی کم ببنت اور بہتری پیلان ببن۔ اور انچو کہ ما شمئے واجہانی دپا اشکتگ کہ انسان ءِ بنیادی مقصد شری ءِ پیلائینگ اور ہرابی ءِ دارگ ایں۔ اور اے شری ءِ پیلائینوک اور ہرابی ءِ داروک مستریں شما ئے۔ مارا چہ شما ہمے توقع ایں۔ اور مرچی ما شمئے کستیں گوں دل ءِ جہلانکی ءَ منت ءَ گریں کہ شما وتی قیمتی وہد کشت، اتکے مئے کرا مارا شرف بخشت اور مارا شمئے صحبت ءَ نندگ ءِ چیزے موقع رست، ٹائم رست، گوں شما نشتیں، شریں دیوانے گوں شما بو، شما را اشکت۔ ہما احکام کہ رب العالمین ءَ انسانانی خیر و سلامتی ءِ واسطہ کہ دستور بنائینتگ و مئے سرا دیم داتگاں، انبیاء ءِ مشن ہما بوتا کہ ہما رب العالمین ءِ دستور ءَ اور رب العالمین ءِ ہما قانون کہ مارا پہ سلامتی ءِ نیمگا برنت اور سماج، علاقہ، ملک و یعنی کنٹریز ہرچی کہ ہستاں، آ ہما وہدا سلامتی ءِ نیمگا رواں، امن ہما وہدا قائم بی کہ ہر انسان انفرادی صورت، اجتماعی صورت رب العالمین ءِ دستورانی سرا روگ ءِ کوشش بکاں اور ہما دستورانی مطابق وتی زندگی ءَ بگوازینی۔ انشاءاللہ تعالی مارا شمارا علماء اے علاقہ ءِ توکا یک جہدے بوتا اور انچو کہ واجہ مولانا نور محمد صاحب بوتا مینازا، واجہ مولانا عبدالغفار صاحب بوتا الندور و زامرانا، واجہ مولانا عبدالحق صاحب بوتا زامرانی، اور سلو ءِ تہا واجہ مولانا نصیر احمد صاحب بوتا۔ ما شما درہا ہماہانی کشتگیں، ہماہانی کشتگیں ولیں۔ اور ہما ذمہ داری اور ہما قربانی کہ آ واجہاں قوم و راج و مسلمانانی واسطہ کتا، الحمدللہ ما شمارا ہم گندگا ایں کہ شما ہما وڑیں ایمانی جذبہ ءِ گوما کار کنگا ئے اور دعا ایں کہ رب العالمین مارا و شمارا مئے گو شمئے علاقہانی اسلامی اور انسانی بنیادی کجام ضرورات کہ باں، آہانی سرا کار کنگ ءِ توفیق بداں اور پیشرفت کنوک ہر میدان ءَ ما و شما بباتیں۔ پرچا کہ ما و شما ورثۃ الانبیاء نام سرا پجارگ بیں۔ اور ما سجیناں چہ پیسر حاجی صاحب ءِ شکریہ ادا کئیں کہ آ یک دین دوستیں مردمے کہ آئی مرچی یک ہنچیں کارے کتہ کہ ما و شما عالم بوگ ءِ گوما ما و شما اے غور و فکر بھی نہ کتگ کہ ما و شما سجیں عالمانا یک جاگہے بکنن اور آہان تعارفے ہم بلائیں بی۔ ود موتاں کہ انچو کہ حسابا مردمان یک جاگہ کتگ ات اور تعارفی ہم بو اور حاجی صاحبا ماشاءاللہ خدمت ہم کتگ ات۔ ضرور ایشی ءَ چہ ما و شما ہمے دلیل گرن کہ حاجی صاحب یک دین دوستیں مردمے ات اور آئی صرف اور صرف اے خدمت کسی ذات ءِ واسطہ نہ کتگ ات اور یک جاگہی بھی کسی ذات ءِ واسطہ نہ کتگ ات۔ آئی صرف اور صرف ہمے واسطہ مار شمارا یک جاگہ کتگ ات کہ اے عالم انت، اشانی تعلق کہ دین اسلام ءِ گوما انت اور دین اسلام ءِ تعلق گوں اللہ رب ذوالجلال ءَ انت کہ آ ہما دین ءِ پیروکار انت، آ وارث انت انبیاء کرامانی۔ ہمے واسطہ مارا شمارا یک جاگہ کتگ ات اور حاجی صاحب ءِ من سک باز شکریہ بھی ادا کئیں کہ آئی علماء کرامانا ادا یک جاگہ کتگ اور اللہ رب ذوالجلال چہ من دعا کئیں کہ اللہ رب ذوالجلال حاجی صاحب ءِ اے جذبات کہ آئی خیالاتاں شر اندازہ کہ خیالاتانی اظہار کت، اللہ تبارک تعالی اشاں قائم اور دائم بکن اور اشی تو استقامت پیدا بکن اور اللہ رب ذوالجلال حاجی صاحب ءِ نسل ءِ توکا دین دوستیں اولاد پیدا بکنتیں اور اللہ رب ذوالجلال حاجی صاحب ءَ را کہ آئی بلائیں خدمت حقیقی طورا کتگ ات، مشکل مقصد ورگ ءِ مقصد نہ انت، مقصد ہمیش انت کہ مردمانا یک جاگہ کتا، ہنچو کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ حدیث انت کہ وقتے کہ تو دیندار یک مردمے بوگ لوٹے گڑا آئی بادیں ورگا ہم ہما مردم بوارتیں کہ آئی دیندار بہ بیتیں اور آئی دوستی یعنی پہ دین اللہ خاطرہ بہ بیتیں، آئی دشمنی ہوں اللہ خاطرہ بہ بیتیں۔ چیشا چہ ما ہمے دلیل گرن کہ حاجی صاحبہ چہ دینا چہ دوستی ات، آئی دوستانی وجہ، دین دوستی وجہ چہ آئی علماء کرامانا یک جاگہ کت اور یک خدمتی کتنتے۔ اللہ تبارک و تعالی حاجی صاحبہ را اشی صلہ دنیا اور آخرت تا دوئینا بدنتیں اور اللہ رب ذوالجلال آئی زندگی توکا برکت بدنتیں۔